Watch out! هاني وين؟ هنا ورا الصخرة وواحد هنا. Watch out! هنا قريب من هنا شفتوه من Watch هنا. Watch out! هنا في حد جاء. بس ما ادري فينه. والله يصيب اللي صب بدني ما ادري فيه عنه. كسر درعي. طلع هنا. باقينا اللي عندهم حجارة. واحد هناك. Help! Watch out! وينه؟ Mark the location. فين؟ Mark the location. ورا الحجارة. Watch out! أيوة هنا. اثنينهم. امشي سيارة. Fall back to safe zone. Mark the location. يساعدي كان رقمه هذا. Mark the يساعدي location. بأمه. أساعده كيف؟ خلاص في واحد. Watch في out! واحد هنا. خلاص خلص الجيم. لا ديبكا ما خلص وينه؟ رجعي. بقول له هو لحاله ترى. شوفيه هنا واضح. تعال طيب قرب عشان نساعدك. شفته. ورا الشجرة صار. ها قريب. Attack the mark. يلا سري. يلا كان. Attack the mark. Help! هذه فين ماتن؟ هذه ماتن عندنا. بس يا بقرة. Help! Help me. Dibika, help me. Dibika, help me. أيوة لا ورا الصخرة. ياهو help me.
شكرا. في واحد ورا الصخرة، انتبهي. ورا الصخرة بعيد، وكان في واحد ورا الدريشة. خلصنا من اللي ورا الصخرة. وينهم؟ ما شفته. هنا هي. مشى. شري انمي طيب. Watch هنا out! دخل هنا. يلا امشي وسطنا بسرعة عشان الدائرة. امشي، وينك؟ دبكة وينك؟ Attack the mark. Marked a location. تعالي طيب، تعالي. Help! تعالي دبكة. كمبري عاد شوفي لك حل. يا عهد وقت لعب حقي قمت من بمين. نفس شجرة. Watch out! دن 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 دن. يا بلين صح؟ أمهم أجان. Watch out! Help! دبكة وينك؟ بسرعة. دبك استني، جاي. Watch out! Marked a location. فيانو. فينو مع دارة. Marked a location. Watch out! في واحد هنا. Help! أبس كسروك. في واحد هناك. Watch out! مات ولا عاد؟ لا باقي. شفت Watch واحد out. هنا. ها ايوه طيحته. طيحته شبيه. لا ذا في location. الزاوية يقار. ذا في الزاوية. في سيارة جاية صح؟ سيارة عدو. عندي في الساعات. باقي في واحد هنا ورا الصخرة. Watch out! هاني وين؟ هنا ورا الصخرة، وواحد هنا.
Watch out! هنا قريب من هنا شفتوه من Watch هنا. Watch out! هنا